السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين، ومن سار على دربه واقتفى أثره واستنى بسنته إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما ينفعنا إنك أنت العليم الحكيم. اللهم اجعل القرآن ربيع قلوبنا وشفاء صدورنا وحجة لنا لا علينا يا أرحم الراحمين. اللهم أحينا بالقرآن وأمتنا على القرآن واجعله لنا شفاء وحجة لنا لا علينا يا أرحم الراحمين. أحبابنا الكرام، نكمل بإذن الله عز وجل دورة القاعدة النورانية، وأسأل الله عز وجل أن يوفقنا لما يحبه ويرضاه. طبعا يا أحباب، وصلنا إلى هذه الصفحة 35، وهذه بإذن الله عز وجل تتكلم عن فصل في استحباب الدعاء في كل مناسبة. طبعا يا أحباب، كان النبي صلى الله عليه وسلم يتفاعل مع القرآن، إذا مر بآية عذاب استعاذ من العذاب، وإذا مر بآية استغفار استغفر الله عز وجل، وإذا مر بآية دعاء دعا الله سبحانه وتعالى. فكان إذا مر بآية تسبيح سبح، وإذا مر بسؤال سأل، وإذا مر بتعوذ تعوذ. وهذا ورد في حديث حذيفة رضي الله عنه عندما صلى مع النبي صلى الله عليه وسلم، فافتتح النبي صلى الله عليه وسلم البقرة فجعل يقرأ بها، فقال حذيفة يركع عند 100، يقرأ 100 آية ويركع، ثم مضى. فقلت يصلي بها في ركعة فمضى، قال حذيفة يصلي بسورة البقرة ثم يركع فمضى. ثم افتتح النساء، أي النبي صلى الله عليه وسلم افتتح سورة النساء، بدأ في سورة النساء فقرأها، فقلت يركع بها، يقرأ سورة النساء يركع. ثم افتتح آل عمران فقرأها مترسلا، أي ببطء، إذا مر بآية فيها تسبيح سبح، أي قال سبحان الله. وإذا مر بسؤال سأل، قال اللهم أني أسألك الجنة. وإذا مر بآية تعوذ تعوذ، قال اللهم أني أعوذ بك من النار. وطبعا يا أحباب، في هذا الوقت كانت سورة النساء مقدمة على سورة آل عمران. تمام أستاذ محمد؟ تمام شيخنا. Bismillah ikhwan, kita sedang masuk ke pasal istihbabi du'ai inda kulli munasabah, dicintainya seseorang itu berdoa di setiap ayat tertentu yang ia lewati, ya. Dahulu Rasulullah sallallahu alaihi wasallam ketika membaca ayat tentang azab, beliau bertawud atau beliau berlindung dari kejelekan-kejelekan, ya. Kemudian apabila beliau melewati ayat tentang pensucian terhadap Allah Subhanahu wa taala, beliau menyucikan Allah Subhanahu wa taala, ya. Kemudian terdapat riwayat sahih dari Hudzaifah bin Yaman radhiyallahu anhu bahwa ia menceritakan, pada suatu malam aku salat bersama Nabi sallallahu alaihi wasallam. Saat itu beliau memulai bacaan dengan membaca surah Al-Baqarah. Aku berkata di dalam hati, beliau akan rukuk pada ayat yang ke-100. Tetapi beliau terus melanjutkan bacaan saat setelah sampai ayat ke-100. Di dalam hati aku berkata, Hudzaifah ibn Yaman, beliau akan membaca surah Al-Baqarah untuk 1 rakaat. Ternyata beliau meneruskan bacaan beliau setelah selesai surah Al-Baqarah. Kemudian aku pun kembali menerka, beliau akan rukuk. Lalu beliau memulai bacaan surah An-Nisa dan menuntaskan bacaannya, dan dilanjutkan dengan surah Al-Imran, dan beliau membaca perlahan-lahan. Apabila membaca ayat tentang tasbih, beliau bertasbih. Apabila membaca ayat tentang permohonan, beliau memohon, beliau meminta kepada Allah Subhanahu wa taala. Dan apabila melewati ayat tentang perlindungan, beliau berdoa memohon perlindungan, yakni beristi'adah, ya, kepada Allah Subhanahu wa taala.
Ya, hadis riwayat Muslim dalam sahih beliau. Baik, dan pada saat itu surah An-Nisa beliau dahulukan sebelum surah Ali Imran. Baik, Syekhuna. Tamam. طيب شيخنا، الآن ويستحب هذا السؤال والاستعاذة والتسبيح لكل قارئ إذا كان يقرأ في يعني القرآن، سواء كان في الصلاة أو خارجا عنها، يعني سواء كان في الصلاة يقرأ أو في غير الصلاة. ويستحب كذلك في صلاة الإمام والمنفرد والمأموم، يعني إذا كان يصلي إماما، وإذا كان يصلي منفردا، وإذا كان يصلي مأموما. يعني يستحب مثلا إذا قال الإمام فقلت استغفروا ربكم إنه كان غفارا أن يقول أستغفر الله هكذا، تمام. ويعني إذا قال مثلا إن الله وملائكته يصلون على النبي، يقول اللهم صل على سيدنا محمد، تمام. هذا هو مذهب الشافعي وجماهير العلماء رحمهم الله. Ustaz Muhammad. Tamam, Syekhuna. Baik, kemudian dicintai juga dicintai bagi seorang qori itu meminta, yakni beristiadzah ya, dan bertasbih ya di setiap melewati ayat tentang azab atau ayat tentang pensucian terhadap Allah Subhanahu wa taala. Sama saja apakah dalam keadaan salat atau di luar salat ya. Dan dicintai juga pada salat itu membaca berta'awud ya ketika melewati ayat adab, dan bertasbih ketika melewati ayat tentang tanzih ya. Bagi imam yang sholat sendirian ataupun lagi sholat berjamaah yakni makmum ya, misalkan imam membaca ayat faqultu astaghfiru rabbakum innahu kana ghaffara ya, maka makmum beristighfar kepada Allah Subhanahu wa taala. Baik, dan ini adalah mazhab Imam Syafi'i ya, Imam Asy-Syafi'i. Baik, tamam Syekhuna. طيب اقرأ شيخنا. فصل في احترام القرآن، ومما يعتنى به ويتأكد الأمر به احترام القرآن من أمور قد يتساهل فيها بعض الغافلين القارئين مجتمعين، فمن ذلك اجتناب الضحك واللغط والحديث في خلال القراءة إلا كلاما يضطر إليه، وليمتثل قول الله تعالى وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. ومن ذلك العبث باليد وغيرها، فإنه يناجي ربه سبحانه وتعالى فلا يعبث بين يديه. ومن ذلك النظر إلى ما يلهي ويبدل الذهن. طيب يا شيخ، الآن مما يعتنى به أن يحترم القرآن. طبعا يا أحباب يعني هناك أمور قد يتساهل فيها بعض الناس، بعض القارئين، ومن ذلك يعني أن يضحك وهو يقرأ القرآن، هذا يعني شيء عظيم، هذا كلام الله عز وجل، يجب أن نجتنب الضحك، يجب أن نجتنب الجدال في حضرته، يجب أن نسمع كلام الله سبحانه وتعالى، يجب أن لا نتحدث في خلال القراءة، لأن الله سبحانه وتعالى قال وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. طبعا يا أحباب يعني من ذلك العبث باليد وغيرها، يعني لا يصح أن يقرأ القارئ القرآن وأن يعبث بيده ويعني يلعب أو يتكلم بأشياء، يعني هذا لا يصح
لأنه يناجي ربه. تمام. ومن ذلك أيضا النظر إلى ما يلهي، يعني إذا نظر مثلا إلى لعبة كرة قدم وهو يقرأ القرآن مثلا، إذا نظر إلى أشياء أخرى وهو يقرأ القرآن، فهذا يعني أيضا يعني من الأشياء العظيمة التي تقدح في احترام القرآن. Baik. Kemudian kita masuk ke pasal penyucian Al-Quran, yakni adab-adab yang sangat ditekankan, yang sangat kita perhatikan dalam membaca Al-Quran. Termasuk di antara perkara yang sangat ditekankan untuk diperhatikan adalah menjaga kehormatan Al-Quran itu. Dari perkara-perkara yang terkadang dianggap remeh oleh sebagian orang, ya, sebagian orang yang lalai yang membaca Al-Quran, ya. Di antara bentuk menjaga kehormatan Al-Quran adalah menghindari tertawa, ya, beramai-ramai dan berbincang-bincang di sela-sela membaca Al-Quran, kecuali perkataan yang sangat mendesak dan darurat. Dan orang yang membaca Al-Quran itu hendaklah mempraktikkan firman Allah Subhanahu wa taala, wa idza quri'al Qur'anu fastami'u lahu wa ansitu la'allakum turhamun. Dan apabila dibacakan Al-Quran, maka dengarkanlah dan diamlah agar kamu mendapat rahmat, ya. Kemudian di antara bentuk menjaga kehormatan Al-Quran juga yang lain adalah tidak boleh memain-mainkan tangan dan anggota tubuh yang lainnya, karena ia dalam keadaan tengah bermunajat kepada Rabb-Nya, yakni Allah Subhanahu wa taala. Oleh sebab itu ia tidak diperbolehkan bermain-main di hadapan Allah Subhanahu wa taala. Dan di antara perkara juga yang tidak diperbolehkan yakni memandang hal-hal yang dapat mengalihkan perhatian dan konsentrasi. Ya, misalnya seseorang lagi membaca Al-Quran sambil dia sepak bola misalnya, dia sambil tamam Syekhuna. طيب عندنا أستاذ عمار. السلام عليكم. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. شيخنا اقرأ وأقبح من هذا كله. بسم الله الرحمن الرحيم. وقال رحمه الله تعالى وأقبح من هذا كله النظر إلى ما لا يجوز النظر إليه كالأمرض وغيره، فإنه لا يجوز النظر إليه بشهوة أو من غير حاجة، لأنه في معنى المرأة، بل ربما كان بعضهم أو كثير منهم أحسن من كثير من النساء ويتمكن من أسباب الريبة فيه ويتسهل من طرق الشر في حقه ما لا يتسهل في حق المرأة، فكان تحريمه أولى. هذا هو المذهب الصحيح المختار عند العلماء، وقد نص على تحريمه الإمام الشافعي رحمه الله ومن لا يحصى من العلماء، ودليله قوله تعالى كل المؤمنين يغضون من أبصارهم. وأما النظر إليه في حال البيع والشراء والأخذ والعطاء والتطيب والتطبب والتظليم ونحوها والتعليم ونحوها من مواد الحاجة فجائز للضرورة، لكن يقتصر الناظر على قدر الحاجة ولا يديم النظر من غير ضرورة. وكذا المعلم إنما يباح له النظر الذي يحتاج إليه. والأمرض هو الطفل الصغير الذي لم تنبت لحيته. نعم شيخنا بارك الله فيك. طيب اللهم صل على سيدنا محمد. الآن يا أحباب محمد الصالح ركز معي جيدا. نعم شيخنا. الآن شيخنا قلنا أنه لا يجوز يعني أن ينظر إلى يعني أشياء تجذب انتباهه ويعني تؤثر على تركيزه في القرآن، صحيح؟ تمام. صحيح. طيب الآن يا شيخ أقبح من هذا، يعني من هذا النظر أنه يعني مثلا ينظر إلى كرة قدم مثلا أو ينظر إلى ما يلهي، أن ينظر إلى ما لا يجوز النظر إليه، يعني أن ينظر
إلى شيء لا يجوز النظر إليه كالأمرد. من هو الأمرد؟ الأمرد هو الطفل الصغير الذي لم تنبت لحيته. الأمرد طيب هو شيخنا. الطفل الصغير الذي لم تنبت لحيته، هذا لا يجوز النظر إليه بشهوة أو من غير حاجة. تمام يا شيخ؟ تمام شيخنا. طيب، لأنه في معنى المرأة، بل ربما كان بعضهم أو كثير منهم أحسن من كثير من النساء. تمام طيب يا شيخ. شيخ؟ تمام شيخنا. طيب، أيضا يعني يتسهل في التعامل معه أكثر، يعني ما يتسهل في حق المرأة، فكان تحريمه أولى. تمام، تحريمه أولى. هذا هو المذهب الصحيح المختار عند العلماء، وقد نص على تحريمه الإمام الشافعي ومن لا يحصى من العلماء، ودليله قوله تعالى: قل للمؤمنين يغضوا من أبصارهم. الآن يجوز النظر إلى الأمرد متى؟ في حال البيع والشراء والأخذ والعطاء والتطبب، يعني في الطب مثلا للطبيب، والتعليم ونحوها من مواضع الحاجة، فهذا جائز للضرورة، لكن يعني يقتصر الناظر على قدر الحاجة. تمام، ولا يديم النظر من غير ضرورة، أي لا يجعل النظر دائما من غير ضرورة. وكذا المعلم إنما يباح له النظر الذي يحتاج إليه. تمام أستاذ محمد؟ أستاذ محمد؟ نعم شيخ. تمام؟ Tamam. Ya, bismillah. Baik, kemudian ikhwan, perkara yang lebih buruk dari yang kita sebutkan tadi, yakni membaca Al-Quran sambil menonton pertandingan sepak bola atau perkara yang lainnya. Perkara yang lebih buruk dari ini adalah melihat sesuatu yang tidak boleh dilihat, seperti misalnya melihat amrod. Apa itu amrod? Amrod adalah remaja yang belum tumbuh kumis dan jenggotnya, yakni karena apa? Di Arab itu teman-teman, remaja yang belum tumbuh kumis dan jenggotnya itu kadang lebih cantik dari perempuan, ya, lebih cantik dari perempuan. Sebab dan melihat amrod ini tanpa adanya keperluan, hukumnya haram, baik disertai syahwat ataupun tidak, baik dalam kondisi aman dari fitnah ataupun tidak. Ya, juga karena amrod ini memiliki daya pikat sebagaimana halnya perempuan. Ya, setelah kita sebutkan tadi, bahkan sebagian atau mayoritas dari mereka ada yang lebih cantik dari kebanyakan perempuan. Sedangkan berbuat tak senonoh kepadanya lebih memungkinkan, ya, dan jalan melakukan keburukan padanya itu lebih mudah daripada berbuat hal yang sama terhadap wanita. Oleh karenanya pengharamannya tentu lebih utama, ya. Dan dalilnya firman Allah Subhanahu wa taala, "Qul lil mu'minina yaghuddu min absarihim." Katakanlah kepada laki-laki yang beriman agar mereka menjaga pandangannya. Inilah pendapat yang sahih yang dipilih oleh para ulama, di antaranya Imam Syafi'i dan ulama lain yang tak terhitung jumlahnya, ya, telah menyatakan akan keharumannya. Baik, adapun memandang amrod saat transaksi jual beli, melakukan serah terima, pengobatan, pengajaran, dan pada kondisi-kondisi yang diperlukan lainnya, maka boleh, ya, dengan alasan apa? Dengan uzur darurat, ya. Namun hendaknya kita membatasi sesuai keperluan saja dan tidak memandang terus-menerus tanpa adanya keperluan yang darurat, ya, yang mendesak. Ya, demikian pula seorang pengajar, ia diperbolehkan untuk memandangnya pada saat yang dibutuhkan saja. Baik. Tamam Syekhuna. شيخنا، لو نظرنا هنا، الأمرد هو الطفل الصغير، يعني الذكر، فما بالكم بالطفلة؟ هذا الطفل الصغير لا يجوز أن تنظر إليه بشهوة، تمام، أو من غير حاجة، فما بالك بالطفلة؟ طفل. هذا الطفل الصغير، يعني هذا الذكر نعم. الذي لا يجوز النظر إليه. الأمرد هو الذكر، تمام، فما بالك تمام بالطفلة؟ شيخنا. طفلة. الطفلة يعني الأنثى الصغيرة.
يعني أيضا من باب أولى أنه لا يجوز النظر إلى الطفلة الصغيرة. نعم شيخ، تمام. أقبح. نعم أقبح. هل تشرحها شيخنا؟ نعم. نعم، شرحت هذا الشيخ. أقول عن الطفلة. Nah, kemudian seperti juga di antara perkara yang lebih buruk dari yang telah kita sebutkan, yakni memandang kepada amrod, dan sama juga hukumnya dengan memandang kepada anak perempuan ya yang masih kecil ya. Baik, ini sama hukumnya dengan memandang kepada amrod. Baik. Dan amrod telah kita sebutkan ya, remaja laki-laki yang belum tumbuh kumis dan jenggotnya. Ini biasa di Arab ya, di Arab. Baik, tamam Syekh. طيب اللهم صل على محمد. محمد أحكام. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخنا اقرأ فصل في جواز القراءة بالقراءات العشر المتواترة. نعم. بسم الله. فصل في جواز القراءة بالقراءة العشر المتواترة. تجوز قراءة القرآن بالقراءة العشر المتواترة، وهي نافع مداني وابن كثير المكي وأبو عمرو البصري والشامي وعاصم وحمزة والكسائي الكوفيون وأبو جعفر المدني ويعقوب الحضرمي وخلف البزار. وأما القراءة الأربع الشواذ وهي ابن المحيصن والحسن البصري والشنبوذي واليزيدي، فلا يصح القراءة أو الصلاة بها لعدم تواترها، ولا يجوز بغيرها ولا بالرواية الشاذة المنقولة عن بعض القراء. نعم شيخ. اقرأ أكمل. ومن قرأ بالشاذ إن كان جاهلا به أو بتحريمه عرف ذلك، فإن عاد إليه أو كان عالما به عزر تعزيرا بليغا إلى أن ينتهي عن ذلك. ويجب على كل متمكن من الإنكار عليه ومنعه الإنكار والمنع. ولو قرأ بالشواذ في الصلاة بطلت صلاته إن كان عالما، وإن كان تبطل ولم تحسب له تلك القراءة. طيب يا شيخ، جزاك الله كل خير. الآن يا أحباب، كما نعرف أن هناك 10 قراءات متواترة. نعيد مرة أخرى. كما نعرف أنه هناك 10 قراءات متواترة: نافع وابن كثير وأبو عمرو والشامي وعاصم وحمزة والكسائي وأبو جعفر ويعقوب وخلف. تمام؟ هذه 10. هذه 10 متواترة. تمام؟ وهناك قراءات شاذات ليست متواترة، وهي ابن محيصن والحسن البصري والشنبوذي واليزيدي. هذه القراءات الأربعة لا يصح القراءة أو الصلاة بها لعدم تواترها. تمام؟ ولا يجوز بغيرها ولا بالروايات الشاذة المنقولة عن بعض القراء. الآن هذه يعني القراءات لا يصح القراءة بها، الأربعة هذه: ابن محيصن والحسن البصري والشنبوذي واليزيدي، لا يصح القراءة بها ولا يجوز بغيرها ما عدا هذه 10. أي يجوز أن نقرأ القرآن بالقراءات 10 متواترة، ألا وهي نافع وابن كثير وأبو عمرو والشامي وعاصم وحمزة والكسائي وأبو جعفر ويعقوب وخلف. هذه يجوز أن نقرأ يعني القرآن بها. الآن من قرأ بالشاذ، إذا قرأ قارئ بالشاذ يعني القراءة الشاذة كهذه الأربعة،
إن كان جاهلا بتحريم ذلك عرف ذلك، أي قلنا له أن هذه قراءة شاذة. فإن عاد إلى ذلك أو كان عالما به عزر تعزيرا بليغا إلى أن ينتهي إلى ذلك. ما معنى عزر؟ يعني السلطان يقول له لا تفعل هذا مرة أخرى، وإن فعلت فإنني مثلا سأضربك مثلا أو سأدخلك السجن، هكذا عزر تعزيرا بليغا. ويجب على كل متمكن من الإنكار عليه ومنعه. يعني إذا كان أحد يعرف أن هذه قراءة شاذة وسمع أحدا يقرأ بها أن يمنعه من ذلك، لقول النبي صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. طيب لو قرأ بالشواذ بالصلاة بطلت صلاته إن كان عالما، وإن كان جاهلا لم تبطل ولم تحسب له تلك القراءة. يعني الصلاة لا تبطل لكن لم تحسب له هذه القراءة. تمام شيخنا؟ أستاذ محمد الصالح. نعم تمام شيخنا. لو سمحت كرر في قراءة الشواذ، يعني ابن محيص، حسن البصري والشنبوذي، الشنبوذي واليزيدي. أعيدها؟ طيب شيخنا. تمام شيخنا. تمام شيخنا. Baik, kemudian kita masuk ke pasal bolehnya membaca Al-Quran dengan qiraah, dengan 10 qiraah yang mutawatir. Dan qiraah itu adalah qiraah Nafi, Ibnu Katsir, yang ketiga Abu Amr Al-Basri, yang keempat Asy-Syami, yang kelima Al-Asim, ya, dan yang keenam Hamzah, ketujuh Al-Kisai, yang kedelapan Al-Kufiyun, dan yang kesembilan Abu Ja'far, ya, dan yang ke-10 Yaqub Al-Hadrami, yakni. Dan ini qiraah yang dibolehkan dibaca, yakni namanya Khalaful Bazzar. Khalaful dan Khalaful Bazzar. Dan adapun qiraah yang tidak sahih, tidak benar jalannya, ya. Baik. Dan ada 4, yakni Ibnu Asy-Syambudzi, dan yang keempat Al-Yazidi. Ya, Al-Yazidi. Dan tidak dibenarkan membaca qiraah ini di dalam salat, ya. Di dalam salat. Dan tidak pula dibenarkan di luar salat. Wala bir riwayati syadzah al-manqulah an ba'dil qurra. Baik. Kemudian siapa yang membaca qiraah syadz ini, qiraah yang tidak sahih, ya, apabila dia bodoh terhadap jahil akan ilmunya, ya, dimaklumi kita memberitahukannya akan kekeliruan qiraah ini, qiraah syadz, ya. Kemudian apabila ia mengetahuinya, sudah tahu, kemudian dia membaca qiraah ini, ya, maka maka bisa seorang raja itu menegurnya, misalnya, ya, menegurnya dengan apa? Kalau sekali lagi dibaca mungkin akan kena hukuman, akan dipukul, ya, dan dan kemudian bisa juga makmum menegurnya, ya, apabila dia membaca qiraah syadz ini. Qiraah syadz yang telah kita jelaskan tadi, qiraah syadz itu qiraah yang tidak sahih. Adapun yang 10 ini, yang 10 qiraah yang tadi kita sebutkan adalah qiraah yang mutawatir, ya, mutawatir. Baik. Dan apabila dia membaca syadz ini dalam solat, maka solatnya batal apabila dia sudah tahu, ya. Apabila dia mengetahui bahwasanya kalau dibaca bahwasanya syadz ini
adalah keliru. Ya, apabila dia jahal, ya, bodoh akan ilmunya, maka tidak batal salat, ya, tidak batal salatnya. Baik, tamam Syekhuna. طيب شيخنا الآن عندنا مثلا أستاذ ملتزم، السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. اقرأ من هنا فصل في استحباب القراءة بقراءة واحدة. فصل في استحباب القراءة بقراءة واحدة في المجلس واحد إذا ابتدأ بقراءة أحد القراء فينبغي أن يستمر على القراءة بها ما دام الكلام مرتبطا، فإذا انقضى ارتباطه فله أن يقرأ بقراءة أحد من العشرة، والأولى دوامه على الأولى في هذا المجلس لئلا يلبس على الناس قراءتهم. نعم. طيب شيخنا الآن إذا ابتدأ بقراءة أحد القراء مثلا في يعني غير الصلاة، فينبغي أن يستمر على القراءة بها ما دام الكلام مرتبطا. إذا كان نفس المعنى مثلا نفس المعنى يكمل بها، تمام. طيب إذا انقضى الارتباط، مثلا دخل قصة جديدة أو دخل موضوعا جديدا، فله أن يقرأ بقراءة أحد من العشرة غيره، تمام. له هذا ليس في الصلاة يا أحباب. في الصلاة يعني يقرأ بقراءة واحدة فقط أو براو واحد فقط وبوجه واحد فقط، تمام. والأولى دوامه على الأولى، يعني الأولى ألا يعني يقرأ بأكثر من قراءة، أن يقرأ بقراءة واحدة فقط لئلا يلبس على الناس قراءتهم. تمام شيخنا؟ Tamam Syekh. Baik. Kemudian kita masuk ke pasal dicintainya membaca membaca Al-Qur'an dengan qiraah, dengan satu macam qiraah saja dalam satu majelis, ya. Apabila seseorang itu hendak membaca Al-Qur'an, maka hendaknya memulai bacanya dengan menggunakan salah satu qiraah dari qori yang telah kita sebutkan, dari 10 salah satu dari 10 qiraah, ya. Hendaknya ia tetap menggunakan qiraah tersebut selama ayat yang dibacanya masih berkaitan dengan ayat berikutnya. Baik. Dan apabila ia telah selesai membacanya, ia boleh mengganti qiraahnya dengan qiraah yang lainnya dari qiraah asyarah. Ya, qiraah yang 10 tadi kita sebutkan. Namun yang lebih utama adalah tetap menggunakan satu macam qiraah dalam satu majelis, ya. Baik. Untuk memperlihatkan kepada manusia bacaannya, qiraahnya. Nah, ini di luar salat, ya, di luar salat. Adapun di dalam salat hanya membaca satu macam qiraah, ya, tidak berganti-ganti. Baik. Tamam Syekhuna. طيب الآن فصل في استحباب القراءة حسب الترتيب. هذا سيقرأه الشيخ محمد ابن برنامة. السلام عليكم. نعم شيخ. نعم شيخنا، اقرأ فصل في استحباب القراءة حسب الترتيب. في استحباب القراءة حسب الترتيب الاختيار أن يقرأ على ترتيب المصحف، فيقرأ الفاتحة ثم البقرة ثم الإمران ثم ما بعدها على ترتيب، وسواء قرأ في الصلاة أو في غيرها. ويستحب إذ ذكر سورة أن يقرأ بعدها التي
تليها ودليلها أن ترتيب المصحف إنما جعل هكذا لحكمة فينبغي أن يحافظ عليها إلا فيما ورد الشرع باستثنائه كصلاة الصبح يوم الجمعة يقرأ في الأولى سورة السجدة وفي الثانية هل أتى على الإنسان وفي صلاة الفجر أو في الأولى قل يا أيها الكافرون وفي الثانية قل هو الله أحد وركعات الوتر في الأولى سبح اسم ربك الأعلى وفي الثانية قل يا أيها الكافرون وفي الثالثة قل هو الله أحد والمعوذتين يعني قل أعوذ برب الناس وقل أعوذ برب الفلق. ولو خالف الموالاة فقرأ سورة لا تلي أولى أو خالف الترتيب فقرأ سورة ثم قرأ سورة قبلها جاز وقد جاء بذلك آثار كثيرة وقد رأى عمر بن الخطاب رضي الله عنه في الركعة الأولى من الصبح باللحف في الثانية بيوسف وقد قرئها جماعة مخالفة ترتيب المصحف. طيب جزاك الله كل خير ابن برنامج. الآن فصل في استحباب القراءة حسب الترتيب. الآن يا أحباب الاختيار أن يقرأ على ترتيب المصحف فيقرأ الفاتحة ثم البقرة ثم آل عمران ثم ما بعدها على الترتيب. تمام؟ يقرأ بالترتيب سورة سورة، وسواء قرأ في الصلاة أو في غيرها أن يقرأ على الترتيب. تمام؟ طيب يستحب يا أحباب إذا قرأ سورة أن يقرأ بعدها التي تليها، هذا يستحب. إذا قرأ مثلا سورة يقرأ التي تليها مباشرة، ودليل هذا أن ترتيب المصحف إنما جعل لحكمة. يعني لماذا رتب المصحف هكذا؟ إنما جعل هذا الترتيب لحكمة، فينبغي أن يحافظ عليها إلا ما ورد الشرع باستثنائه. مثلا يا أحباب في صلاة الصبح يوم الجمعة يقرأ بسورة السجدة وفي الثانية بالإنسان، لم يأتي يعني السجدة ليست الإنسان بعدها مباشرة. وفي صلاة العيد يقرأ بسورة قاف، وفي الثانية اقتربت الساعة سورة القمر. وفي ركعتي سنة الفجر يقرأ في الأولى قل يا أيها الكافرون، وبالثانية قل هو الله أحد. وفي ركعات الوتر يقرأ في الركعة الأولى سبح اسم ربك الأعلى، وفي الثانية قل يا أيها الكافرون، وفي الثالثة قل هو الله أحد. والمعوذتين، المعوذتين يا أحباب يعني هما قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس. طيب يا أحباب الآن لو خالف الموالاة، يعني إذا لم يقرأ سورتين متواليتين يعني بعد بعضهما فقرأ سورة لا تلي الأولى، أو خالف الترتيب يعني قرأ مثلا في الركعة الأولى الإخلاص وفي الركعة الثانية أواخر البقرة، تمام؟ فإن هذا يجوز جائز. تمام؟ وقد جاء بهذا آثار كثيرة،
وقد قرأ عمر بن الخطاب رضي الله عنه في الركعة الأولى بالكهف وفي الثانية بيوسف، مع أن يوسف تسبق الكهف، تمام؟ فقد قرأ بالكهف في الركعة الأولى وفي الثانية بسورة يوسف. وقد كره جماعة مخالفة ترتيب المصحف، يعني بعض العلماء كرهوا أن ينتقل من سورة متأخرة إلى سورة قبلها في الترتيب. وقد جاء ذلك في حديث اشتكى بعض الناس إلى النبي صلى الله عليه وسلم أن رجلا يؤم بهم دائما في كل ركعة بسورة الإخلاص، كل ركعة بعد أن ينتهي ولا الضالين آمين يقرأ قل هو الله أحد، تمام، ويقرأ أي سورة أخرى كل ركعة. فجاء به النبي صلى الله عليه وسلم وقال له لماذا تفعل هكذا؟ فقال له إنها صفة الرحمن وإني أحبها. هذا دليل أن النبي صلى الله عليه وسلم أقره على ذلك، أنه يجوز أن تقرأ الإخلاص في أواخر القرآن، كان يقرأ الإخلاص ثم يقرأ بعدها أي سورة غير سورة الإخلاص. تمام شيخنا؟ طيب، هنا يا أحباب يعني في عندنا اللهم صل محمد فقرة صغيرة، قراءة السورة من آخرها إلى أولها فممنوع منعا متأكدا. يعني مثلا إذا قرأ من أواخر سورة النبأ في الركعة الأولى، مثلا في الركعة الأولى قرأ إن المتقين مفازا، تمام، وقرأ في الركعة الثانية عما يتساءلون، فهذا ممنوع منعا متأكدا، لأنه يذهب بعض ضروب الإعجاز ويزيل حكمة ترتيب الآيات. فقد روي عن التابعي إبراهيم النخعي والإمام مالك بن أنس أنهما كرها ذلك، وأن مالكا كان يعيبه ويقول هذا عظيم. محمد الصالح. محمد الصالح. Tamam, Syekh. Tamam, Syekh. Afwan. Kemudian kita masuk ke bab dicintainya membaca Al-Quran sesuai dengan urutan surah-surah dalam Al-Quran. Nah, dan kita, yang dipilih di sini adalah membaca tertib ya, sesuai dengan urutan yang ada di Quran. Misalnya seseorang itu ketika membaca Al-Quran, dia membaca surah Al-Fatihah misalnya, kemudian dia lanjut ke surah Al-Baqarah, kemudian setelahnya, ya, baik. Dan apabila seseorang itu hendak membaca sebuah surah, dianjurkan setelahnya membaca surah berikutnya. Dan dalilnya adalah bahwa pengurutan surah dalam mushaf dijadikan demikian karena ada hikmahnya, ya, suatu hikmah. Sehingga sudah sepatutnya membiasakan hal ini, ya, kecuali jika terdapat dalil pengecualian dalam syariat, seperti misalnya pada sholat subuh di hari Jumat, yang mana sunnahnya adalah membaca surah As-Sajdah di rakaat yang pertama dan Al-Insan pada rakaat yang kedua. Dan dalam sholat Id, yang mana sunnahnya membaca surah Qaf pada rakaat pertama dan surah Al-Qamar, iqtarabatis sa'ati wa insyaqqal qamar pada rakaat yang kedua. Dan dalam salat sunnah subuh disunnahkan membaca surah Al-Kafirun pada rakaat yang pertama dan Al-Ikhlas pada rakaat yang kedua. Juga rakaat witir yang dimana disunnahkan membaca surah Al-A'la pada rakaat yang pertama, Al-Kafirun pada rakaat yang kedua, dan Al-Ikhlas serta Al-Mu'aqqat yang ketiga, yakni Al-Falaq dan Kemudian apabila seseorang itu tidak membaca, misalnya ya, dia tidak sesuai urutan, dia menyelisihi aturan surah dengan membaca satu surah kemudian membaca satu surah yang dalam urutan Al-Quran adalah surah sebelumnya, ya, maka yang demikian diperbolehkan, ya. Dan banyak athar mengenai hal tersebut, ya. Di antaranya Umar bin Khattab radhiyallahu anhu pernah membaca surah Al-Kahfi pada rakaat yang pertama di salat subuh, dan pada rakaat yang kedua beliau membaca surah Yusuf, ya. Ya, yang dimana surah Yusuf ini duluan, ya, daripada surah Al-Kahfi. Namun ini dibolehkan, ya, dibolehkan. Namun ada sekelompok ulama lain yang memakruhkan, ya, membaca Al-Qur'an, ya, memakruhkan membaca Al-Qur'an tidak sesuai urutan surahnya, ya, dalam mushaf. Ya. Baik.
تمام شيخنا؟ طيب لو سمحت كرر في وأما قراءة السورة من الآن يا آخرها شيخ إلى أولها. تمام عفوا الآن شيخنا. إذا قرأ مثلا في الركعة الأولى فإذا جاءت الطامة الكبرى، تمام؟ في الركعة الثانية لا يجوز أن يقرأ من أول النازعات. لماذا؟ لأنها لا يجوز أن يقرأ في الركعة الأولى من آخر السورة ثم يرجع في الركعة الثانية من أول السورة، لأنه يذهب الإعجاز في القرآن ويزيل حكمة ترتيب الآيات، وهذا عظيم. تمام يا شيخ؟ طيب. Kemudian apabila adapun membaca surah di rakaat awal, misalnya akhir dari sebuah surah, ya. Ini kemudian di rakaat yang kedua dia membaca awal pada sebuah surah, ya. Ini tidak diperbolehkan, ya. Mamnu, ya, tidak diperbolehkan dengan larangan yang agak keras, ya. Karena dia menyelisihi hikmah dari sebuah surah itu, ya. Dan diriwayatkan dari tabi'in seperti Ibrahim An-Nakhai, ya, dan Imam Malik bin Anas bahwasanya mereka berdua memakruhkan hal tersebut, ya. Dan dari Imam Malik beliau berkata ini adalah perkara yang dahsyat, ya, maksudnya yang tidak diremehkan, tidak boleh diremehkan. Baik. Tamam, Syekh. الآن يا شيخ تعليم الصبيان من آخر المصحف إلى أوله هذا حسن، وهذا ليس من هذا الباب، فإن ذلك يعني فيه تسهيل للحفظ عليهم. يعني عندما نعلم الطلاب القرآن نعلمهم من سورة مثلا الإخلاص، نعلم من سورة الناس، يحفظون من سورة الناس ويعني ويرجعون رجوعا في القرآن، ثم بعد ذلك سورة الفلق، ثم بعد ذلك سورة الناس، ويرجعون إلى سورة البقرة. هذا ليس من هذا الباب وهذا جائز وحسن. Baik. Adapun mengenai pengajaran Al-Quran terhadap anak-anak yang dimulai dari akhir surah dalam mushaf menuju ke awalnya, yakni dari juz 30 ke juz 1, ini adalah perkara yang baik dan bukan termasuk pembahasan kita tadi, ya. Sebab hal ini merupakan bacaan yang terbagi-bagi dalam jangka waktu berhari-hari dan ini memudahkan mereka dalam menghafalnya. Wallahu alam. Baik, Syekh. طيب شيخنا، فصل في استحباب القراءة من المصحف. عندنا لو قلنا أستاذ ساتريا، السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. اقرأ شيخنا، فصل في استحباب القراءة من المصحف. بسم الله. في استحباب القراءة من المصحف. قراءة القرآن من المصحف أفضل من قراءة عن ظهر قلبي، لأن النظر في المصحف عبادة مطلوبة، فتجتمع القراءة والنظر، ونقل عن كثيرين من الصحابة رضي الله عنهم أنهم كانوا يقرؤون من المصحف ويكرهون أن يخرج يوم ولم ينظروا فيه، ولو قيل إنه يختلف باختلاف الأشخاص فيختار القراءة في المصحف لمن استوى خشوعه وتدبره في حالتي القراءة في المصحف وعن ظهر قلبي، ويختار القراءة عن ظهر القلب لمن لم يكمل بذلك خشوعه، ويزيد على خشوعه
وتدبره لو قرأ من المصحف لكان هذا قولا حسنا. طيب شيخنا جزاك الله كل خير. الآن يا أحباب فصل في استحباب القراءة من المصحف. الآن يا أحباب قراءة القرآن من المصحف أفضل من القراءة عن ظهر قلب. لماذا؟ لأن النظر في المصحف عبادة، يعني عندما ينظر الإنسان فقط في المصحف فإن هذه عبادة، فتجتمع القراءة والنظر. ونقل عن كثير من الصحابة أنهم كانوا يقرؤون من المصحف ويكرهون أن يخرج يوم ولم ينظروا فيه. تمام؟ طيب لو قيل إنه يختلف باختلاف الأشخاص، فيختار القراءة في المصحف لمن استوى خشوعه وتدبره في حالتي القراءة في المصحف وعن ظهر قلب. يعني إذا كان الإنسان يخشع إذا قرأ من المصحف ويخشع إذا قرأ عن ظهر قلب فهذا يعني يجوز. ويختار القراءة عن ظهر القلب لمن لم يكمل بذلك خشوعه ويزيد على خشوعه وتدبره. لو قرأ المصحف لكان هذا قول حسن. الآن يا أحباب ركزوا معي، هذا يختلف باختلاف الأشخاص. إذا كان القراءة من المصحف متى يعني نختارها؟ لمن استوى خشوعه وتدبره في حالتي القراءة في المصحف وعن ظهر قلب. يعني إذا كان خشوعك يستوي إذا قرأت من المصحف وإذا قرأت عن ظهر قلب فاقرأ من المصحف. تمام؟ طيب إذا لم يكمل خشوعك وزاد خشوعك إذا قرأت من المصحف فيختار القراءة إذا يختار القراءة عن ظهر قلب لمن لم يكمل بذلك خشوعه ويزيد على خشوعه الدبر لو قرأ المصحف. يعني أحباب إذا كان القراءة من ظهر قلب تزيد الخشوع أكثر فيقرأ عن ظهر قلب أفضل. تمام أستاذ محمد الصالح؟ يعني يا أحباب أعيدها مرة أخرى، الآن نقرأ من المصحف لمن استوى خشوعه وتدبره في حالتي القراءة المصحف وعن ظهر قلب. إذا كان الخشوع متساوي إذا قرأت المصحف وعن ظهر قلب فاقرأ المصحف. تمام؟ فذلك فيه أجر أكثر. طيب متى نقرأ عن ظهر قلب؟ إذا لم يكتمل الخشوع بقراءتنا من المصحف. إذا لم يكتمل الخشوع بقراءة المصحف نقرأ عن ظهر قلب. Baik. Kemudian kita masuk ke pasal dicintainya membaca Al-Quran dari mushaf. Ya, membaca Al-Quran dengan melihat mushaf ini lebih utama daripada membaca Al-Quran dengan hafalan. Ya, karena melihat kepada mushaf adalah ibadah. Ya, yang dituntut sehingga terkumpullah padanya ibadah melihat dan membaca. Ya, melihat dan membaca. Dan bahwa dan juga telah banyak asar dari para sahabat rahimahumullah radhiyallahu anhum yang membaca Al-Quran dari mushaf dan mereka itu membenci, tidak suka jika satu hari saja lewat tanpa mereka membaca Al-Quran dari mushaf. Ya, baik. Kemudian apabila dikatakan misalnya hal ini berbeda-beda untuk setiap individu manusia. Ya, membaca Al-Quran dari mushaf menjadi pilihan bagi orang yang bisa mencapai kekhusyuan dan tadabbur ya pada dua kondisi, yaitu pada saat membaca Al-Quran dari mushaf dan dengan hafalannya. Kemudian membaca Al-Quran dengan hafalan menjadi pilihan bagi orang yang belum sempurna kekhusyuan dan tadabburnya, ya, dan akan bertambah kekhusyuan dan tadabburnya jika ia membacanya dari mushaf. Ya, baik. Ya, misalnya seseorang itu ya seimbang ya ketika dia membaca dari mushaf dan hafalan itu sama-sama tadabburnya dan khusyuknya, maka ia lebih afdal membaca dari mushaf karena dia mendapatkan pahala pahala melihat dan membaca ya. Adapun kalau membaca dari hafalannya ia hanya mendapat pahala apa? Pahala membaca. Taib. Kemudian apabila seseorang itu belum sempurna kekhusyuannya ya dalam membaca lewat mushaf, maka ia membaca lewat lewat hafalannya ya sampai dia mencapai derajat khusyuk dan tadabbur ya hingga ia membaca Al-Quran ya dari mushaf. Baik.
تمام شيخنا. طيب يعني نقرأ آخر فصل سأقرأه أنا. فصل في استحباب قراءة الجماعة مجتمعين وفضل القارئين من الجماعة والسامعين وبيان فضيلة من جمعهم عليها وحرضهم وندبهم إليها. اعلم أن قراءة الجماعة مجتمعين مستحبة بالدلائل الظاهرة وأفعال السلف والخلف المتظاهرة مع مراعاة جميع شروط القراءة الصحيحة وآدابها. فقد صح عن النبي صلى الله عليه وسلم من رواية أبي هريرة رضي الله عنه أنه قال: ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده. وروي عن ابن عباس رضي الله عنه أنه قال: من استمع إلى آية من كتاب الله كانت له نورا. وروي عن أبي الدرداء أنه كان يدرس القرآن معه نفر يقرؤون جميعا. ولا شك في عظم أجر وفضيلة من يجمعهم على القراءة لقوله: وتعاونوا على البر والتقوى. الآن يا أحباب، قراءة الجماعة مجتمعين يعني يجلسون في حلقة ويقرؤون واحدا وراء الآخر، تمام؟ هذه قراءة مستحبة، ويعني يجب أن يراعوا شروط القراءة وآدابها، أن يجلسوا متخشعين خاشعين، وأن يجلسوا بأدب، وألا يعبثوا ويضحكوا، فهذه آداب القراءة الصحيحة. الآن يا أحباب، قال النبي صلى الله عليه وسلم: ما اجتمع قوم في بيت من بيوت الله، أي ما اجتمع أناس في بيت من بيوت الله، أي في المسجد، يتلون كتاب الله ويتدارسونه بينهم، يتلون القرآن ويتعلمون أحكام القرآن ويتدارسون التفسير بينهم، إلا ماذا؟ إلا نزلت عليهم السكينة، يشعرون بالطمأنينة بالراحة، وغشيتهم الرحمة وكأن سحابة فوقهم تنزل الرحمات عليهم، وحفتهم الملائكة، أي يعني تحفهم الملائكة وتشملهم الملائكة وتكون حولهم الملائكة إلى السماء، وذكرهم الله في من عنده، أي أن الله عز وجل يذكرهم عند الملائكة ويقول للملائكة يعني أن فلان ابن فلان يذكرني في مجلس كذا وكذا، تمام؟ روي عن ابن عباس أنه قال: من استمع إلى آية من كتاب الله كانت له نورا. وروي عن أبي الدرداء أنه كان يدرس القرآن معه نفر يقرؤون جميعا. طبعا الذي يجمع هؤلاء على القراءة له أجر عظيم، بقول الله سبحانه وتعالى: وتعاونوا على البر والتقوى. تمام أستاذ محمد؟ تمام شيخنا. Kemudian bahwasanya membaca Al-Quran secara berkelompok merupakan perbuatan amalan yang dianjurkan berdasarkan dalil-dalil yang jelas, serta af'al, perbuatan-perbuatan para salaf dan khalaf yang semakin menguatkannya, ya, dengan syarat apa? Bersamaan dengan menjaga syarat-syarat qiraah yang benar dan adab-adab qiraah, ya. Dan telah sahih dari Nabi SAW dari riwayat Abi Hurairah radhiyallahu anhu bahwasanya Rasulullah SAW bersabda, tidaklah suatu kaum itu berzikir kepada Allah melainkan para malaikat mengelilingi mereka, dan dan rahmat meliputi mereka, ketenangan turun kepada mereka, yakni kaum yang berzikir kepada Allah Subhanahu wa taala, ya, dan Allah akan menyebut-nyebut mereka di hadapan para malaikat di sisinya. Ya, baik. Baik, tamam Syekhuna. Yani dzakarahumullahu fi man inda, maknanya ikhwan, Allah menyebut-nyebut mereka di hadapan para malaikatnya, bahwasanya si hamba ini melakukan perbuatan begini dan begitu, ya, disebut-sebut namanya di hadapan para malaikat di sisi Allah Subhanahu wa taala. Baik. Kemudian dari Abi Hurairah juga dari Nabi SAW, beliau bersabda, tidaklah suatu kaum berkumpul di salah satu rumah Allah Azza wa Jalla membaca Al-Quran dan saling mempelajari di antara mereka, melainkan ketenangan turun kepada mereka
rahmat meliputi mereka, para malaikat mengelilingi mereka, dan Allah Azza wa Jal menyebut-nyebut mereka di hadapan para malaikat di sisinya. Telah kita jelaskan tadi ya. Baik. Tamam Syekhuna. هل شرحت هذا شيخ وروي عن ابن عباس هذه الثلاث أسطر؟ Istimar. Baik, dan diriwayatkan dari Ibnu Abbas radhiyallahu anhuma bahwasanya beliau berkata, siapa yang mendengarkan satu ayat dari ayat-ayat Allah, yakni dari Al-Qur'an, maka untuknya nuron, baginya cahaya, ya, cahaya yang besar, ya, nuron. Baik. Dan dari Abi Darda radhiyallahu anhu, ya, bahwasanya beliau dulu belajar Al-Qur'an bersamaan dengan membaca secara bersama-sama. Baik. Dan tidak diragukan lagi dalam besarnya pahala dan keutamaan siapa yang طيب ما معنى يجمعهم شيخنا في هذه يعني الكلمة؟ الذي قال لهم عن المجلس، الذي قال لهم عن المجلس، الذي جمعهم وقال لهم سنقرأ القرآن، هذا له أجر أكبر. Oh, طيب. Dan tidak diragukan lagi bahwasanya tidak diragukan lagi akan besarnya pahala dan keutamaan terhadap siapa yang menyeru untuk membaca Al-Qur'an secara bersama-sama. Ya, liqaulihi ta'ala, dengan dalil firman Allah Subhanahu wa ta'ala, wa ta'awanu 'alal birri wat taqwa, saling menolonglah kalian dalam kebaikan dan ketakwaan. Baik. Tamam Syekhuna. تمام شيخنا، هكذا يعني نكون قد انتهينا بإذن الله عز وجل. من عنده سؤال أحبابنا؟ Siapa yang punya pertanyaan silakan diangkat tangannya. أستاذ عمار، السلام عليكم. نعم شيخ، وعليكم السلام ورحمة الله وبركاته. لي سؤالان شيخنا. تفضل شيخنا. السؤال الأول، هناك إمام في المسجد هذا المسجد بقرب بيتي، يعني أنه يقرأ دائما يوم الجمعة في صلاة الجمعة في صلاة الفجر في صلاة الفجر سورة السجدة، يعني في الركعة الأولى والركعة الثانية، يعني يقسم هذه السورة إلى قسمين. طيب ما حكم هذا شيخنا؟ يعني لا يتم إلى سورة الإنسان. نعم يا شيخ، يعني والله أعلم، هو يعني أراد أن يخفف على الناس، لكن السنة أن يقرأ يعني كاملة، أن يقرأ السجدة في الركعة الأولى والإنسان في الركعة الثانية، هذه هي السنة، فهو يعني أراد أن يخفف على الناس. طيب نعم شيخ. السؤال الثاني شيخ، عندنا يعني كان هناك نشاط لي في المدرسة، يعني أحد الطلاب يقرأ من خلال الميكروفون، ثم ينضم الطلاب الآخرون. هذا الحال يعني ثم ماذا يا شيخ؟ ثم ماذا؟ القراءة المستحبة. ثم ماذا؟ يقرأ. ينضم الطلاب الآخرون، يعني نعم يقرأ معه، يعني يقرأ الطلاب الآخرون معه. كيف يعني كيف؟ يعني يقرؤون معا. يعني مثلا أقرأ من خلال الميكروفون. يقرؤون بنفس الآية مثلا؟ نعم بنفس الآية، نعم. طيب ما الحكمة من ذلك، يعني من عمل ذلك؟ لا أدري شيخنا، يعني هذا أمر نظام من المدرسة، يعني كيف؟ يعني هذا يعني يا شيخ يعني الأفضل والله أعلم
أن يقرأ واحد لكي يركز يعني الآخرون في قراءته، لأنه لو قرأ أكثر من واحد فسيتشتت التركيز وسيقرأ يعني لن يقرأوا مع بعضهم البعض، فالأولى يعني أن يقرأ واحد ويستمع الآخرون، وهذا يعني أسلم لحفظ القرآن وأسلم لاحترام القرآن. تمام شيخنا؟ طيب نعم شيخ، شكرا على الإجابة. جزاكم الله. طيب من عنده سؤال أحبابنا؟ طيب عندنا طبيلة نور. السلام عليكم. Waalaikumsalam warahmatullahi Syekh. تفضل. Ya, ini mohon diartikan ya. Ada beberapa masalah mengenai cara membaca Al-Quran dengan melafalkan sesuai dengan qiraah as-sarah. Nah, yang menjadikan kami bingung ya, khususnya buat pemula, apa yang membedakan kami mohon dicontohkan atau dibedakan cara membaca atau melafalkan Quran dengan qiraah asyara dengan qiraah yang memang tidak sahih, artinya seperti itu. محمد الصالح. طيب يعني هناك مشكلة في قراءة القرآن بالقراءة عشرة، يعني ما الفرق شيخنا بين القراءة العشرة وقراءة الشاذ؟ طيب القراءات يعني نعم لو سمحت امثل نعم شيخ. طيب القراءات العشرة مثلا الآن لو جئنا لرواية عاصم، لرواية حفص مثلا، نقول أن حفص سنده أخذ عن عاصم عن أبي عبد الرحمن السلمي، تمام، عن علي وعثمان وزيد وأبي عن النبي صلى الله عليه وسلم. هذا سند متواتر، سند متواتر، سمع كل واحد عن الذي قبله، سمع كل واحد عن الذي قبله، فهذا يسمى ماذا؟ عشر متواترة. هذه العشر كلها هكذا، كل هذه العشر كلها كذا. الرواية يعني الشاذة إنها رواية غير متواترة، يعني فيها انقطاع في السند. تمام شيخنا؟ تمام. قال العلماء أنه يجوز أن نقرأ بالعشر ولا يجوز أن نقرأ بالمتواترة بالشاذة. طيب يعني نعم baik. Bedanya qiraah asyra ini dia mutawatir, yakni bersambung dari sisi sanad ya, dari sisi sanad sampai kepada Nabi SAW. Adapun qiraah syadz ini pada sanadnya terputus ya, terputus dan tidak sampai kepada Nabi SAW. Mungkin yang dipertanyakan bacaannya ya? Bacaannya sebetulnya untuk membedakan. Karena kan kita di masyarakat belum tahu kalau qiraah yang asyara itu seperti apa. Apakah termasuk qiraah sabah itu termasuk asyara atau tidak kan gitu. Atau yang di Indonesia itu termasuk qiraah seperti apa begitu. Yani imthil ya Syekhuna law samaht qiraah asyara. ماذا يا شيخ؟ Ya تمثل يعني تقرأ اقرأ مثل قراءة العشرة شيخنا. القراءات العشرة مثلا شيخنا يعني نعرف. طيب تمام ماشي. الآن مثلا لو قلنا يعني سنفتح على سورة سورة البقرة مثلا، تمام؟ نعم صحيح. طيب نعم شيخنا. الآن يا شيخ مثلا عندنا حفص يقول إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، تمام؟ بعض القراء يقول أنذرتهم، تمام؟ بعض القراء يقول أنذرتهم بالتسهيل. نعم. بعض القراء يقول عليهم، سواء عليهم أأنذرتهم. تمام يا شيخ؟ هذه يعني كأمثلة على القراءة العشر. بعض القراء يقول مثلا هوي، بعض القراء يقول هوى، بعض القراء يقول طيه، بعض القراء يقول طه. هناك اختلاف بين القراءات. نعم صحيح.
Jadi kalau qiraah sabah itu termasuk qiraah yang memang sebetulnya tidak termasuk qiraah asyarah ya Syekh ya? وكيف قراءة السبعة شيخنا تقصد قراءة الشاذة؟ Iya. قراءة هي السبعة قراءات يعني مثلا عندنا يغيرون بعضا من الحركات مثلا، تمام، لكن هذه القراءة ليست متواترة. يعني مثلا نقول قرأ حفص وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار، تمام. الآن يا أحباب يعني هكذا قرأ حفص، هذه قراءته متواترة، قرأ حفص وقرأ عاصم، تمام، وهكذا قرأ أبو عبد الرحمن السلمي، وهكذا قرأ علي وعثمان وزيد وأبي، وهكذا قرأ النبي صلى الله عليه وسلم. يعني القراءات الشاذة، تمام، أنا لا أعرف أمثلة على ذلك، تمام. يقرؤون مثلا بمثال لكنه ليس متواترا، يعني لم يقرأه، ليس هناك سند في هذه القراءة. تمام Syekh. Dipahami ya? Dipahami dari perkataan Syekh? Naam. Naam. Insyaallah. Baik. Jadi qiraah syadz itu qiraah misalnya seseorang membaca dengan harokat yang berbeda misalnya, akan tetapi tidak ada sanadnya dari Nabi SAW ya. Ini dinamakan qiraah syadz. Adapun غير misalnya متواتر، seseorang غير متواتر. tidak bersambung ya kepada Nabi SAW. Adapun dengan membaca misalnya harokat yang berbeda dan ada sanadnya dari Nabi SAW, maka ini yang boleh dibaca ya. Baik. محمد الصالح، من الذي يسأل في الدردشة؟ ايش في الدردشة ما هو السؤال؟ Di chat akhi. Oh, afwan. Chat. Naam. زين العابدين. نعم، ما سؤال؟ ما حكم قراءة القرآن بالمقامات؟ يعني مقام عجم misalnya مثلا. هذا يجوز والله أعلم، يجوز، لكن يعني مع مراعاة أحكام التجويد. أهم شيء مراعاة أحكام التجويد. مراعاة، نعم. أهم شيء أن يقرأ بالأحكام، يعني ما بدنا نقرأ بالمقامات ونذهب الأحكام. طيب Syekh. Baik, jadi membaca dengan maqamat itu diperbolehkan ya selama menjaga hukum-hukum tajwid, tidak berlebihan ya. Baik. Ada lagi pertanyaan ikhwan? Baik. من عنده سؤال أحبابنا؟ هل أحد عنده سؤال؟ لا أحد شيخنا؟ Assalamualaikum. نعم، وعليكم السلام. تفضل. Pertanyaan saya adalah tadi contoh adalah qiraah sad, yaitu istilahnya bodoh atau jahil pada ilmunya. Dan ini tentunya harus kita pahami, maklum. Ketika dia menjadi imam, tentunya imam itu sudah baik bacaannya ya, baik dan benar. Tapi ketika salah kita wajib menegurnya. Ataupun kalau di Arab dengan cara sudah ditegur tidak bisa, berarti dengan cara pukul. Arti dipukul di sini seperti apa kalau di Indonesia? Kalau di Arab itu kan dipukul. Arti dari orang kita yang di Indonesia itu harus diseperti apakan contoh pukul itu? Karena kan luas mungkin ya. Mungkin itu aja minta penjelasannya. Baik. Ustaz Ammar, تستطيع أن تجيب؟ هذا الشيخ؟ يعني مثلا الإمام يقرأ بقراءة الشاذ، طيب وإذا كان عالما
aliman lihada qira'ah syad, yakni nadrib, yakni yudribu, ya. نعم يضرب يعذر يضرب. يعذر. نعم شيخنا. يعني هي تسأل كيف يضرب في الإندونيسي يعني كيف يضرب؟ يعذر. ممكن ألا يضرب مثلا، ممكن يسجن مثلا من قبل الدولة، ممكن مثلا يمنع من الإمامة. يعذر ليس شرطا أن يضرب. طيب begitu ya, dihukum ya, tidak selamanya bermakna dipukul, tapi dihukum ya sesuai dengan pemerintahan kita ya. Bisa juga misalnya dia tidak diizinkan lagi untuk menjadi imam ya, contoh dari hukuman itu. Baik. Ada pertanyaan lagi? Syukran Syekhana. جزاكم الله خير. طيب أحبابنا، هل تبقى أسئلة؟ طيب شيخنا، طيب شيخ، هل انتهينا شيخنا؟ نعم يمكن شيخ. Boleh nambah satu lagi? Nah. Ini contoh lagi, karena kita bicara real aja yang terjadi keseharian ya, dalam keseharian masyarakat mungkin. Apabila seseorang itu membaca Al-Quran dalam satu majlis taklim gitu ya, hendaknya dia meneruskan ayat, ya contohnya mungkin seperti Al-Baqarah meneruskan 1 sampai sekian gitu. Nah, di dalam masjid itu biasanya orang-orang beda-beda kemampuannya. Ada yang sudah jauh sekali, ada yang belum. Nah, tindakannya harus seperti apa? Apa yang belum paham tetap mengikuti, atau tetap aja ada pengajaran khusus untuk mereka? Itu pertanyaan kedua. Afwan, bisa diulang lagi sekali lagi, Afwan. Jadi ketika ya kita kasarnya bilangnya majlis taklim seperti ibu-ibu lah pengajian di masjid. Karena di sini kan membaca Al-Quran itu lebih baik dengan susunan ya, susunan surat, tidak beda-beda surat dalam satu kelompok atau satu majlis taklim. Yang artinya ketika mengajarkan seorang guru ngajinya, berarti suratnya contoh adalah surat Al-Baqarah dari awal, sesudah Al-Baqarah tentunya surat selanjutnya. Nah, seandainya dari 30 orang itu berbeda-beda yang dibacanya, tentunya kan tidak boleh. Itu harus bagaimana? Tetap harus mengikuti aturan itu atau dikhususkan gitu yang belum paham? عفوا أستاذ أمار، تستطيع أن تترجم هذا؟ Apa kurang jelas ya? Bisa diulang? نعم عفوا هنا سؤال لشيخنا مثلا النساء تقرؤون القرآن في المسجد وتقرأ الآية مختلفة بينهن. طيب هل يجوز هذا أم لا؟ كيف يعني مختلفة؟ كيف يعني مختلفة؟ لم أفهم. يعني الأحد مثلا تقرأ سورة البقرة والأحد تقرأ سورة الإمران مثلا. نعم، هل يجوز هذا؟ يعني لا يقرؤون بالترتيب تقصد؟ نعم يعني تعذر. نعم يعني تقصد يعني مثلا تقرأ الأولى مثلا من سورة البقرة، وتقرأ الثانية من سورة النبأ، وتقرأ الثالثة من سورة المعارج، هكذا يعني مختلفة
مختلفة. نعم نعم، ليس بالترتيب تقصد. ترتيب يعني مثلا أحد يعني تقرأ سورة البقرة والأحد تقرأ سورة الإمران. نعم نعم، يعني أفهم. يعني تبدأ الأولى من سورة مختلفة عن ما يعني قرأت تبدأ الثانية من سورة مختلفة عما قرأت الأولى. نعم. كيف تمام. هذا الشيخ؟ هذا يا شيخ يعني يكفيهم شرفا أنهم جلسوا في بيت من بيوت الله ويتدارسون كتاب الله، يعني ليس شرطا أن يقرأوا يعني يعني بالترتيب، ليس شرطا أن يقرأوا بالترتيب. تمام. فهم يأخذون أجر الجماعة، كما قال النبي صلى الله عليه وسلم: ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله يتدارسونه بينهم. يعني لم يشترط أن يقرأوا يعني بالتواتر أو أن يقرأوا بالترتيب، فهؤلاء قد حصلوا على أجر عظيم لأنهم اجتمعوا على قراءة القرآن. وهذه المجالس تحضرها الملائكة، كما قال النبي صلى الله عليه وسلم: تكون الملائكة سيارة في الأرض، فإذا رأوا مجلس علم قال هلموا إلى حاجتكم، يعني فيجتمعوا ويحفوا هذا المجلس إلى السماء. فهذا أجر عظيم ولو كان بغير ترتيب، فهم يقرؤون كتاب الله سبحانه وتعالى، والله أعلى وأعلم. Baik, dipahami ya dari penjelasan Syekh bahwa hal ini tidak mengapa karena yang dia tetap mendapatkan keutamaan pahala karena berkumpul di rumah Allah Subhanahu wa taala untuk membaca Al-Qur'an ya, dan mempelajarinya di antara mereka ya. Dan ini termasuk dalam sabda Nabi SAW, tidaklah suatu kaum berkumpul di salah satu rumah Allah dalam membaca Al-Quran dan saling mempelajari di antara mereka, melainkan ketenangan akan turun kepada mereka, rahmat meliputi mereka, para malaikat mengelilingi mereka, dan Allah menyebut-nyebut mereka di hadapan para malaikat di sisinya. Jadi tidak masalah ya, tidak masalah meskipun surah yang dibaca itu berbeda-beda dan tidak tertib ya. Tetap mendapatkan keutamaan ya, karena di sini pembahasannya adalah berkumpul di salah satu rumah Allah dalam membaca Al-Quran. Baik. طيب شكرا لك. تمام مشايخنا، الآن يعني نختم دورتنا لهذا اليوم. سبحانك اللهم بحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابنا يمكنكم الله وبركاته. جزاكم الله كل خير.